سريلي هيڏيان هيڏيان هيڏيان. ها ها هتي وچ وٺي ويهه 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 وچ ۾ ويهه وچ وچ ڪجانء پاسو نه ڪجانء. لالي تون ڇو ويٺي آهين؟ امان ڪم ڪار ته لاهي ڇڏيو اٿم، ڇو هتي نه ويهان ڇا؟ اندر گرمي لڳي پئي اندر ويهان؟ خير ته آهي، ڇو ڀلا ويهڻ ئي ڪانه ٿي ڏين؟ ها سڀ خير آ ڪو ٽينشن ئي ڪونهي ڪو. توسان ڪنهن ڳالهايو کجيء جا پرا جو وچ ۾ ٽپڪو ٿو ڏين. ڦري نه ٿي ڦرڻيء جا ڪانا. امان توکي ناهي مون کي آ لالو. چاچي ماسي سريلي رات مون کي ڪک واريون اهڙيون لتون آيون اٿئي جو اڃا تاڻي پيٽ ۾ رڳو گرڙ گرڙ پئي ٿي پئي. ڏسي پئي ٿي موبائل تي مان پنهنجو سامان سڌو ڪرڻ جي لاء پيو ٿو ڳوليان ته ڪهڙي دوا کاوان. لالو توکي ڪنهن لتون آيون آهن؟ او ڇا آهي جو رات مان ستو هوس واڙي ۾ سو هڪڙي بگي گڏهه هئي مون کي لتون آيون اٿس اهڙيون ٻه ٽي ٽون آيون اٿس جو بس ڪري ويهي رهه. پوء توکي ڪهڙو لاچار هو خچر مهانڊا واڙي ۾ سمهڻ جو، گهر ۾ آرام نٿو اچئي؟ چاچي ماسي سرولي گيو your mouth معنيٰ ڏي منهن هن کي. ڇوري ڏي خبر توکي ٿيو ڇا آهي هان؟ گهڻن ڏينهن کان وٺي پئي ٿي ڏسان ته تون لالو تي سڙيون ٻوٽيون پئي ٿي کائين. دماغ ته جاء تي اٿئي نه، جيڏي مهل تيڏي مهل وڙهيس پئي ٿي لالوء سان. امان، مان ڪاٿي ٿي وڙهان هن سان؟ ٻين سان ته تون مٺو پئي ٿي ڳالهائين، لالوء کي جيڏي مهل ڪيڏي مهل دڙڪا ٿي ڏين. اڙي ٻڌاء ڏي، ڀلنيء مهانڊا، ڪڏهن مان توکي دڙڪا ڏنا آهن؟ ٽوهه جي ول، ٻڌائين ئي نٿو، وات ۾ گجر اٿئي ڇا؟ گجر نه لالي، اهو مثال غلط آ، چئبو وات ۾ مڱ اٿئي ڇا؟ چپ ڪري ويهه، منهنجي مرضي آ، مان ڇا به چوان، هي ٿو مون کي سمجهائي. امان، مون سرهي تي رکي، ڪاٿي آ سر، مون کي ٻڌاء. ٿڌي ٿي امان، ٿڌي ٿي. توسان ڪونه ٿو ڳالهائي، مون سان ٿو ڳالهائي. امان، توکي ڇو ٿو چوي، جڏهن مان زال آهيانس، مون کي نٿو چوي. او سائين ڪنڊيارا پير، هي وري ڪهڙي نئين مصيبت پيدا ٿي آ، رڳو برش پئي ٿي هڻي، برش. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.